جرسين وانگر پنهنجي پنڪير ۾ ويٺو آهين. پوء ترجمي واري ڇوري وارون فضيلتون ٻڌايو ني. ڇا ڪيو آهي جمعي واري ڇوري؟ صدقو صدقو، حيا جا هڙ ليڪا لتاڙي ويو آهي. ذري گهٽ اوهان جي عزت ۾ اچي هٿ وڌئي آهي. ڪمتر! ڀوتار! سچو آهيان. پنهنجي راڻي ڇوريء سان پيار ڀريا ڪلام پيو ڪڇي. ڪمتر! ڀوتار! صدقو صدقو، ڏاڍو هٿ ڳرو اٿئي. پهرين پٿر ڪٽيندو هئين ڇا؟ ڀوتار، منهنجو هڪ هڪڙو اکر سچ اٿئي. ڪمتار، ياد رک، جيڪڏهن اهو ڪوڙ ڏتو نه ته زنده ڪونه ڇڏيندوسانء. پر صدقو صدقو، جي سچ نڪتو ته آئون ماريندوس. ڪمتار! ڀوتار! اچ اچ شيرو اچ، مون کي تنهنجو ئي انتظار هيو. هن راجا جي لاش کي اهڙي ريگستان ۾ ڪونه ڪن جو ڪانء ۽ ڳجهون کائي مون کي دعا ڪن. وڏيرا، باهه ساڙيندي آ، پاڻي ٻوڙيندو آ ۽ شيرو تڙپائيندو آ. هي حويلي تنهنجي آ، هتان راجا جو گوشت ڳجهون به ڪونه کڻنديون، ڳجهون. ته پوء ٺيڪ آهي شيرو، تون وڃي پنهنجو ڪم ڪر. ٺيڪ آ وڏيرا سائين، آئون هلان ٿو. بابا! ڇا ڳالهه آ؟ اهو آئون ڇا ٻڌي رهي آهيان؟ توهان راجا کي مارڻ جو پلان پيا ٺاهيو؟ ان سان آئون پيار ٿي ڪريان. راڻي! راڻي! تنهنجي ايڏي هلي پڙهائي پئي ٿئي. شيرو هيترن ٻارن سان همراهه جهڙو ڪتي ٻچن تي ويٺي آهي. صدقو صدقو. ماستر، تو گهڻائي ٻار پڙهايا، هاڻ توکي آئون ۽ هي رول گابو شيرو پڙهائينداسين. ڪمدار، هي ٻار پڙهندا ته پنهنجي سنڌ جو نالو روشن ٿيندو ۽ پنهنجي ڳوٺ جو نالو روشن ٿيندو. وري وات گهوري ٻيول ڪرين، سو به ڪمدار سان. اڙي شيرو، اڃا ڏسينس پيو. شيرو هي ڇو طريقو آ؟ هٿ ڪٿ ڪري ڏنا؟ باهه ساڙيندي آ، پاڻي ٻوڙيندو آ ۽ شيرو تڙپائيندو آ، تڙپائيندو. اڙي اٿو، اٿو، اٿو. باهه ساڙيندي آ، پاڻي ٻوڙيندو آ ۽ کيڙو تڙڦائيندو آ. انهيء ڪري هن ماستر کي تڙڦائي تڙڦائي تو وٽ وٺي آيو آهيان. باهه ساڙيندي آهي، پاڻي ٻوڙيندو آهي. اڙي نڀاڳا ڪمدار جوتو ڪنڌ وارو هڻندو آهي. آ ٻڌار، ڏس اهو اٿئي جيڪو نياپن تي ڪونه ٿي آيو. هاڻ ڏس ڪيئن بيٺو آهي، جهڙو ڪتي ٻچن تي بيٺي هجي. تو ئي چيو هو نه. ياد اٿئي ته مان سرڪار جي پگهار ٿو کاوان. وڏيري جو نوڪر ناهيان. اڄ پڪار، پڪار سرڪار کي، جيڪا توکي مون کان بچائي. شيرو، هن کي وڃي ڪال ڪوٺڙيء ۾ قيد ڪري پنهنجي الفابيٽ پڙهائيس، تن کي خبر پوي سرڪاري ۽ سرمائيدارن جي الفابيٽ ۾ ڪهڙو فرق آهي. هن جي زندگيء جو فيصلو ڪي ٻئي ڀيري ڪنداسين، ڇو ته اڄ مان خوش آهيان. اڄ منهنجي ڌيء راڻي شهر کان ڳوٺ اچي رهي. صدقو صدقو ماني کا ماستر، اڙي مانيء سان ڪهڙي ڪاوڙ، رڳو مار کائي کائي منهن ئي ڇتي بگاڙيء جهڙو ٿي ويو اٿئي. ماني کا. ماني واپس کڻي وڃ ڪمدار، آئون حق ۽ سچ جي واٽ تي هلڻ وارو آهيان ۽ مون کي تنهنجي وڏيري جا پاروٿا ٽڪرا نه گهرجن. صدقو صدقو. رسي سڙي وئي پر وٽ ڪونه ويو. اڙي ماني کا ماستر، جهڙو توکان اسين ماني جا پئسا ٿا وٺون. آئون تنهنجي وڏيري جو مڪروه چهرو عوام کي ڏيکاريندس ڪمدار، ڪهڙا ڪهڙا قهر ڪيائين اسان جي ڳوٺ جو انجنيئر هاشم سڃاڻي؟ ها، انجنيئر هاشم منهنجو ڀاء، ڪمدار قاسم جو ڀاء هاشم. ته هو تنهنجو ڀاء هو ڪمدار. واه واه، شابس اٿئي، پنهنجي ڀاء جي قاتل جي ڪمداري پيو ڪرين. زبان سنڀالي ڳالهاء ماستر، منهنجو ڀاء ته انجنيئري جي ڊگري کڻيو ڳوٺ پئي آيو، پر ڳوٺ ۾ پاڻ ڪونه پهتو، سندس لاش پهتو. وڏيري کيس وٽ تي ئي مارائي ڇڏيو. ڇو ته هاشم وٽ نقشو هو ڳوٺ ۾ شگر مل ٺاهرائڻ جو، ۽ جنهن ۾ وڏيري جي زمين جا 70 ايڪڙ ٿي ويا، ته هن کيس پڄڻ نه ڏنو ڳوٺ ۾. صدقو صدقو، وڏيرو منهنجي ڀاء جو قاتل آهي. کپر گاروڙين سان وڌو ٿي وڏو وير، نانگ نه ويندي نڪري تو ٻر مٿان پير، هي تني جو ڍير جن جھونڙ گھڙ جھڳڙ. صدقو صدقو، ڀوتار پلاند پراڻا ناهي. ڪمدار، اڄ ڪهاڙيء سان گڏ پسٽل به کنيو اٿئي، خير ته آهي؟ صدقو صدقو، ڀوتار ڪتو نه جڏهن ڇتو ٿيندو آهي ته کيس پٿر هڻي ماربو آهي، پر جڏهن ماڻهو ڇتو ٿيندو آهي ته کيس گوليون هڻي.